أنا هبلي خبراتن فتواتن دقام لاخ لما عند خاخل لجزء كم تناوخاتكم حيزنا يون مزنا مزحف قدوس مزنعتي حدا خل تناولنا عشرة ناي مزحف قدوس مزنعتي بس إحنا لنا زي تمرت زي قدمي مجمرنا منفس قدوس مسانا خوينو منتي كمهرنا كمعدنا تحققون من تقلصلنا منفس قدوس كنعدم بصلوتنا برنامجنا كجمر تسفيش صلوتك تقبلنا قدوسن حيوان زخون كابونا بالساعة زيد ما بقرميها قريبنا لنا تنزاربو قال هنا ينفلت النسخة كله تفلت مو قال كتبنا منفس قدوس مسانا هوينو تنزاربو قال كبرنا مو كمهرنا بتستمهرنا يوم دماغ النبر هيوتنا خطلوطو مساخا خنكون نايزر على ما هيوتون ورستكون كون مساخا بتقال كاغيرخا كتزاربنا ما كتمرنا نلمنكا بتقال خاص لتبنا دمانا مسكنكا باسم يسوع امين فناي ماركس سي امن العالم هونهم تكتاتوا لنا زلهم اب هوب شانل اثيوبيا مدب تغرينيا زمحلالف كل كيجي بزي معلت زي نباخاتكم زمحلالف ناي مصحف قدوس مصنعتي حدا خلتنا ولنا مبل 10 حدا ناي مصحف قدوس مصنعتي بصحنا لنا بتعمي جرومن دنكن زخونه مصنعتي مو اسكي كلخاتكم بتلفزيون مسكوت خوينكم مصنعتي مسانا تجبروا زلهم مصحف قدوسكم قليصكم مسانا مصنعتي كتجبروا عدمكم كل جزء كم تنجبروا مسانا حبيرنا خزي كنت نعتلنا أبزي أب استوديو خوينهم أم مصنعتي مسانا زلوا سبات كلاليكم جاف هايلي شلوا ما خلت تينيا أبزي خعام ساي تسبيشالو أنا داويت رجاي نزم دبزي بمدلاو ويخا هوست بمقبر مساحتكم كتنحية بتعمي جروم زخونا أرستيو مس يسوس منبار يبل ما بلع 10 حدا مس ما انت نبرو تدليو تزيو لكم من البات ناي مصحف قدساوي بمنفساوي كيخونه مس ما انت نبرو تدليو تزيو لكم مجمريا كل سمتاي زغبر اب هيوتو تزيادا زعبي بوتا زهبو سب يكمرص ابوديو النديو حفتديو حاوديو سب حدار تخوينم خا مس سب اياديا مس سبيتو ديو بچا اتي اب هيوتو طعمي هيوت زهبو نهيوتو مقارات زفطرلو سب مريصو صقاله تزنبرس دس مبلني نبل خلاتنا عوشتنا نقمط الله منفساوي هيوتنا كنمصو كلنا خا كمطن كريستيان كمطن امنت كريستوس اتزعابي مودادرتون زيبلو كابون تتفلينا كننبر زي نخل ناي منبارنان ناي زمص هيوتنا تسفانا زخونه يسوع كريستوس يمو مس يسوع منبار زبل رستي زلو مس يسوع منبار مالت انتي مالت يو مس يسوع كنبر انت خوينا كمي عينت هيوت كلينا يغبا مس دك سبات اكو كنبر سي نايت سب كاركتر فليناس انت دا ان فوتو خوينا كمي بهيف كنغبر خمس لنا كمي تاع عينت كاركتر كنلاوس كم زلنا انتي فوتو ازنعنا نخيدا سلامتاي سي سلان فوتو مسو كنبر انت دلينا خا حقوس زخونه هيوت كنبر دسين نحنا خا نسو كوفو سلا زيدلي منالبات مس حاوي ندحر خوينا كنبر دلي حويش انت عينت بحر له انتي فوتو انتي يفوت انتي تغيري حقوس انتي تغيري خاي خوفو نبل مس يسوس كنبر تلنا خا انت عينت بهيفر كلينا انت عينت بهيفر كنلابس مصحف قدس معدنا مس يسوس منبار مالت كمطن كريستيان انتي مالت يو نا مصحف قدسنا كنخيتلنا بفلاي خا اذن السعبات قصتات كتبوا بفلاي بتلفزيون مسكوت تكاتاتلنا زلهم احوات كغابزكم قولسي معراف 3 كوزر حدث ك4 قولسي معراف 3 5 سوري معراف 3 كاب 5 اسك 6 حزون قولسي كاب 6 معراف 3 كاب 6 اسك 10 حدا حزون قولسي معراف 3 كاب 10 2 اسك 10 4 ابزلو ناي مصحف قدس تقصكنا نبتلنا مولو بيكتشر وي عموله حساب ناي زي خزي كنصنعو دلينا زلنا ناي مصحف قدس حساب ابو كن رهوينا زصنع طقسي زتوهاونا اب قولسي معراف 3 قصر 10 4 يركب كم زيبل اب العلزي كلون فقري ما أسر في الصحنة يا مو تايجبروا لبسوا أولس بزحنا مخرب مزيو كجورو زجبوا بزح النازر زر بس مثلا تحرجن الخونة مأسري متى نخلو تأرني في زحيز حدا نجاري قمت عبرسي قبل على كله نجارزي فقريز العلة يا مون استان تايجبروا نسا لبسوا يبل اسكي تسفش سماوي نجارات مثلها ስለዚህ
مس يسوس منبارنا نزلنا مو يسوس أبي خمسة الله حجين فلتينا السماء اللورة أنا كخيدي نبي ندك مزامرته خمسة الله أنا كخيدي نبي نفس السماء أو أنت جبر لكم يبوتك الدالو لكم تحرك تايك جبري كمز يومو عهدكم كحيزكم كخيدي سلازي سماوي نجارات مدلاي مس يسوس منبار مس زبل انتي يتحازو سماوي نجارات مدلاي مالت انتي مالتيو سماوي نجار كندل انت اخوينا انتي ندل لنا مالتيو ابز مدر زينا نبركاسي سماوي نجار خمدلاي يكالتيو اسكي تفتش حساب እሺ አብዛ መእተዊት ሓንቲ ሓሳብ አላና እሳ ገሊፀ ናፍቲ ሓሳብ ካቱ ሰማያዊ ነገር ኣብዚሕኻ ትምነተ ኮይንካ ይብል ንምድረ ይጠቅምን ምድራዊ ነገር ኣብዚሕኻ ትደሊ ተኮይንካ ድማ ንሰማይ ይጠቅምን ይብል እዚ ኢለ ናብ ቆላስያስ 3:1 ክስካብ 4 ዘሎ ከንብብ ተማለች ይገንጂ እሺ አክብራራ ነው እንግዲህ ማለት ንሰማይ ላይ እንደላይ ጠቂመ ንምድር እንደላይ ጠቂመ أو هاي تقصون مسألكو كمسؤول إيه أنت لا بتحتون تاعنا تجري ولا أو تايوس مدراوي سب كله نجارو سماوي ترى أنت جيرو نمدراوي نجار يتأكمن وين نمدراوي يتأكمن كن كلنا أنت هاي مالتنا أيو مس بزح حساب مدراوي مرد أخذ أجمل له سماوي نجار مدراوي تخكلي جن حد جزء ፍጹም ሰማያዊ ተወንተልኻ ምስ ካልኦት ሰባት ማለት ምስ ክርስቲያናት ምስ ማዓይ ጸግመል ካን ይርድኡ ኻስለ ዝኾኑ ሓሳብ ካበይ ከም ዘሎ እቶም ምድራውያን ድማ እንታይ ገብሩ ማለት ምስኦም አይሰማማሕን ምክንያቱም ንሳቶም ድሌቶም ኣብ ምድሪ እዩ ንሱ ድማ ድሌቱ ሰማያዊ እዩ ስለዚ ኣይትስረቁ ክብል እዩ ኣይትዘምዉ ክብል እዩ ክዛረብ እዩ ማለት እዩ እቶም ምድራውያን ከዓ እዚ ክብሎም ከሎ ክጸልዎ እዮም ማለት እዩ መጽና ኢሎም ካድሙ እዮም ዋላ ቤተ ክርስቲያኑን ርኢና አከዳድና ዝርኡ ሰባት አሎ እዚ ክዳን ትክክል ኣይኮነን አከዳድና ከነስተኻላ ናይ ክርስቲያን ክዳን ከምዚ ኣይኮነን ክብሉ ከሎ ወደ ተባዕታይውን ዚውን ልካይ ወደ ተባዕታይውን ጨውርኻ ከምዚ ምናምን ይብሉ እዮም እና ትስርዓት ናይ ክርስትና ናይ ሃይማኖት ናይ ስርዓት ክርስትና ክሕልው ኣሎ ኢሎም ይሓስቡ ማለት ሶም ሰባት እዮም እቲኦም ድማ ይፎቶም ማለት እዩና ምድራዊ ትኮን ተለኻ ድማ ማለት ታይ ማለት እዩ ንሰማይ ትገጥምን ማለት ታይ ማለት እዩ ሓሳብካ ሁሉስ ናይ ምድሪ ይኸውን ብዛዕባ ገዛ መስራሕ እምበር ብዛዕባ ክርስትና ምዕባይ ሰባት ክርስቲያን ናብ ክርስትና ክመጹ ኣይትሰርሕን ብዛዕባ ምድላው መጻት ጎይታ ጎይታ ክመጹ ኣይትብልን እንታይ ሓሳብካ ሁሉ ገዛ ትሰርሕ ምናምን ለሰቡል ክትሓትት ከለኻሲ ክርስቶስ ተቀቢልካ ዲኻ መጽሐፍ ቅዱስ ተንብብ ዲኻ ኢልካ ይኹን ካንተ ሓትት ገዛ ሰሪሕኩም ዶ መኪና ገዚእኩም ዶ ይሕቶኻ ማለት ምድራዊ ክትኮን ተለኻ ማለት እዩና እዚ ዓይነት ሰብ ድማ ሰማይ ገጣመ ይኸውን እቲ ሰማይ ጥራሕ ዝደሊ ድማ እቲ ናይ ምድራዊ ነገር ይንዕቆ ከም ተራ ነገር ይሪኦሞ ሰማይ ጥራሕ ይሓስብ ማለት እዩና እዞም ሰማያዊ ዝሓስቡ ንምድሪ ይጠቕሙን ክብል ከሎ ኣብ ምድሪ ብዙሕ ምቾት ኣይሰምዖምን ማለት እዩ ሰማይ ጥራሕ እዮም ሓሳቦ ቶም ምድራውያን ምድሪ እምበር እቲ ናይ ሰማይ ነገር ኣይረኣዮምን ዝብል ሓሳብ مثلاً ناتي رديتي كذيلا لا تقولوا وتلي وابزي ودمو نتيجة حساب كواي كتقولوا نقدر كلياي نوصل نقدر تليو كنوصل هنا صوب أي حاجة اللي تكاي إيش عبقولو سي سلسته معرف سلسته نابت إحنا زلنا كاب حادث كاب 4 زلوا كنبب دقي مس كريستوس تنسيقكم أنت وينكم سي نتي كريستوس أبيمان أملاك تقميت وزلوا نتي أبلع علي زلوا دليو مويتكم يخم تا هيوتكم دما مس كريستوس أو أملاك تسوير على مو أبلع علي زلوا حسابه عم مدري زلوا أيكونن كريستوس هيوتنا مس زقلت شعون سخاتكم مسؤول بخبري كتقلتوا يخم زي أبزع مويتكم يخم موكبل كله هذا سبب كتناقروا بخدي هذا سبب كريستوس كأمن كله يتبنقيه كتب مكالو دما أفتماي تقليقو يلاتي زي دما ناي كريستوس موت زملاختيو نا كافتا ماي دما تقليقو كافتا لغلا ماي كوز خلو دما ناي كريستوس تنسائي زملاختيو سلازي حب كريستوس آمين إيه كل كلو نكريستوس مويته إيه مالت ترقومو مالت ناي تمكا ترقومو نا نكريستوس زموت سهب مالت دما
بكريستوس زعمنا بكريستوس طرح يزنبر بهوت زنبرس نكريستوس يلو زعمن سب دما بكريستوس نخبره سماوي ነገር እናደለ يزنبر زبل ترجم اللهنا دقيمسي دقيمة خنببا بكريستوس تنسيكم تقوينكم بكريستوس تنسيكم كافت تنكت مالتيو نكريستوس أبيمان أملاك تقميتو زلونتي أبلع علي زلو دلي آمينكم تتأميكم تقوينكم سدريتكم أب سماي زلو يخون كريستوس أبيمان أملاك أبو سلا زلو نسو طرح دلي وين مويتكم يخون تا هيوتكم دما مس كريستوس أملاك تسوير علامو أبلع علي زلو حسابو أم مدري زلو أيكون سلازي مدراويانا يتخونو حابني كنت كلنا نجزاوير سي المكينة حابني كذا حابني مدراو نجر زي كونسي منفس قدوس حابني كفلت أكافلت منفساوي فلت حابني نلمنو لمن نمانون سي يفعل علي مال مدراوي يكون كوبنا سما حسبنا سماوي يكون كلون سي تنلمنو لمانون يفعل علينا تدليتكمون سماوي يكون مدراوي يكون أيد ليكم من مالته يكون زبل عنا جرا يدلن مكينة يدلن جزع يدلن نابلا دينا أيكونن يدلي السوس لازم فلت جزابير بعلي بناي قلنا إحنا وانا دليتنا قل زي مدراوي زي يكون سماوي يكون نا كريستوس هيوتنا مزجلز شعون سخاتكم من مسؤول بخبرك تقلزوا تعبي نجر أبزي يزرله نمتعنا سماوي نجر ندل انتلنا كريستوس كجلز كله مسؤول نزل على من البرسواس لزخنا إذا ترافي نقرب عمتات مسانا زسألنا نجر نادلنا تعبي زل على ما يزخنا نجر كينس إنسي دليتنا أب سما يكون مالك تنلمنو لمانو سماوي يكون زبل تمرتيبنا أبتعنتو زبل نكون أبزيون تحاويسو قالوا مالتي طب شو حسابك خلي من الوقت توصل يوم نقدر تعلم أو already thank you دينيا جن سماينا أو سمايتها له هذا جزء هذا سبب نيرونا أحد حاونا أيونا كأو هانتين نخونت نشتن حفتين أنا ناو سمايت تخدد اللي خا تبلو مالتي كأو نا سماي للو نجر كس نجرو قدم مزراوا مجمرة سواي تايني ناو سماي تنتلتي لتاي الجبريل مالتي هذي أمدر نيوساب نمدر نجر لحسب سب سماوي نجر كحسب أي خير أتيا أب سماي زلو زي حسب سب كأو كابتنا سماي زلو بركة صدق إن جزابير نجر حليف نمدراوي نجر بالأي خير كنت يوم ببينهم يوم نلو زي سبات مالتينا جن أبنا سماي زلو نتكرنا مدري بعلو سلزلو مالتي بأكل مسانا سلزلو أو سماي زلو نجر كنا تكر كلنا أو سماي سي تأيو سماي زلو نجر حسابه زبلنا باولوس كبالو حلا أملاخ الله جزابير الله أو سماي مالتي كله خير كله زفتر كله زجبر جزابير الله مالتينا جزابير الله اتمد حنينا بيتنا يسكر سوس كالله مالتي زي محساب بعلو سي رفتح بك سلام هبك كم خاملو خالو زي قارص حدنت مس املاخ الله لومي بدكامنا ببزح نجر زي اين رد علينا عنا مس እግዚአብሔር كاي تقارص انغبرو حدنت كم زلو هنا نرئي مالتينا كالي خا كالاي حساب مالت املاخ بعلو الله لا املاخ الله اليه كالاي حساب كا منفسن حقن الله منفسن حقن تليو تالو صدق نغيسو مالتي እዚ ማለት ኃጢአት የለን ኃጢአትን ሰዓበኑን የለም ጽድቅ ተነጊሱ ኃጢአትን ሰዓበኑን አይህሉ ሐቅ ጥራዩ ዝራይ ሐሶት የለን እና ለይቅጽር ንጹህ እዩ ረሳሃት የብሉ ብዙሕ ተፈታዊ ነገር ብዝሃለፈ ንርኢና አውቀ ፊሊፒ ታይሉ እዚኦም ነገራት አይሰብወዶ ጽድቅ ዘለዎ ነገር ሐቅ ዘለዎ ነገር ተፈታዊ ነገር ሂሰቡ ዘወሉም ነገር ሁሉም አለው ሳልሳይ ከአ ዘላለማዊ ህይወት አለው ሰማይ ማለት ነው إذا كنا بالكننا موت حزن صغاي نبعث زيهم ما مدرن لهم نجارات بمليهم أف سماي يلاهم مالتي نمنتاي إجزافير زل على ماي مسؤول زل على ماي سلا اللي جورنا مالتينا اتراب أي حساب كا حد نتعلو أنا لومي مدري تحميساتوني أنا جر حدا تايو إذا عليه تايو نتوادو بهير قانقوا مننت اتحدنت عن عيبي لركو ايه اتحد انا نشتي تباهيلو للو ነገር ነውና እዚኦም በሙሉኦም ይጣፈውሞ እግዚአብሔርና ዘምድናታት አምላኽ ይሞ አውታይኖ ሰላም አለው እረፍት አለው ሐድነት አለውና
ኣብ ሰማይ ዘሎ ነገር ምሕሳብ ካብተ ናይ ምድራዊ ነገር ምሕሳብ ዝሓሸ ነገር ከም ዝፈጥረና ኢና ንርኢ ዘለና ኣብዚ ቦታ ማለት እዩና ኣብ ሰማይ ዘሎ ነገር ንሓስቡን ከም ትልሓለፈ ዝበልናዮ ክርስቶስ ናስብ ከለና ጥራሕ እዩ ሓደ ግዜ ሓደ ሰብ ታይሉ ሰማይ እውን ክርስቶስ እንተዘይብሉ ሲኦል እዩ ስለዚህ ኣብ ምድር እውን ከለና ንክርስቶስ ማሓዝና እዩ ነቲ ናይ ሰማያዊ ነገር ክንሓስብ ዝገብረና ኣብ ሰማይ ካይና እውን ንክርስቶስ ክንርኢ ከለና ኢና እቲ ሰማይ ብዙሕ ነገር ለብለናና ኩሉ ነገር ተጠቅልሎ ኣብ ክርስቶስ ይንዮ በዚ ከዓ ና ሰማያዊ ነገር ብምሕሳብ ይሓይሽ ምድራዊ ነገር ምሕሳብ ካብ ምሕሳብ ሰማያዊ ነገር ምሕሳብ ዝሓሸን ዝበለፀን ስለዝኾነ ሰማያዊ ነገር ንሓስባለና ማለት እዩ أنا قل خذي احتوني مرة خلتنا بارسبيت كنا قولوا دليل نا عم مدرين إن نبرنا هنا سمايا ونجار كنا حسب تسوينا زلنا عم مدري كنا برت لنا مدراو دخلوا نجارات زدلونا نجارات اللوية هو زمان كمان تيجي جيزلو كريستوس كقلت يوزع مدرزي أكتر فيها حدش سماي حدش مدري كم زولو قال أملاخ أب حدش سماي أب حدش مدري حتى زي بقولوا بدل زي بقولوا عمس أب زي بقولوا إنه نورلو جزيك مسي نجارجن خزي عمس أب زلوا بدل أب زلوا بعلنا سعرنا لفعنا سعرها لفعها بالعندي سعرنا بالعنا سعرنا لفعنا كنبلع له مدري مش تخينا مدراو نجارات سلوا يمكن حاسوم زقبنا زي توتالي ناي مدراو نجار ناي مدراو إذا حسب نسماي أي جت من ويكعة نسماي أي من انتحر خوينو توتالي ناي مدر نجار كله ركف بيلنا قديفنا ناي سماي طرحنا نبر ناسي نحسب ناس كنبر نخل دينا كمي مالت كم كريستيان أم مدر كنبر تلنا نوتي ناي مدراوي هيوت نخلنا نبر زدلونا نجارات كمينا انترتين كنا جورم بزعوايا ناي سمايا ونجار كندلت لنا مدراو نجار ناي مدراوي ناي سجاد اللي تاتناخ كمي كن جورم يقبع مالت كمي زامن كمي تعم أرنو لغنا تنجر لقاجة نجار سلا تراه النيو من الوقت نتصيرنا يو تردينا يو أبرهنا يو ونكن خيط لازم يبقى سبيشالي بالتلفزيون مسكوت نزكات هاتون نحواتنا ون مالتي. لك أي ما كبار كل نجار جن كرؤوس خم كبرؤوس كنا على كلنا طيب سماعو نجارات مدلي ما سماعو نجارات مدلي كبار كله أو سماعو هنينا مالتي سلزق أمر لهالي ناسي سماعو نجار لكن ندليو باولوس لبرات تاعنا له ماتي مهنات تايدلو دقي مس كريستوس تنسيهم انت هونكم سي نتي كريستوس اب يمان املاخ تقاميتو زلو نتي ابلع زللي ندل كوينا ግን አደላለያና ትላዓለሉ ሰማይ ለሉ አምላኽ አደለና ይሁን ንምረጽዩ እክሱል ክንመረጽ አምድር ክነብር ከለና ኢየሱስ ክርስቶስ ሓደ ለምንዋር ኃጢአት ንገብርናና እንዲያም ሰነው ትምርተና ላይ ገጽዩና እንደገና ኃጢአት በመስራህ እንጠፍን ኸሊና ስለዚህ ታይድለዩ ሰማያዊ ነገር ድለዩ ኣብ ጎንል ተቀመጠ ኢየሱስ ክርስቶስ ኻላይ ወንታዩ በመዓልቱ እሱ ለክንመርጽ ክንፈቅድልኝና ማለት እዩ ካው በኸምዞርካ እሱ ክንደል ከለና ደግሞ ምድራዊ ካው ይወራ መጀመሪያታይ መንግስቱን ጽድቁን ድለዩ ካው ሁሉ ነገር ተግበሩልኩም እዩ ኩስኹልኩም ይብል እና ምክንያቱ እግዚአብሔር ወን ኢየሱስ ክርስቶስን አውዝ ምድር ነው ይሩ ነገር ግን አውዝ ለሃለ حساو نجارات كله سماوي نير كل جزء بمعلتو بنقول هذا العالم أبو يرخب نيرو عم دراوي النبر نجار كله يساقو على نيرو مالته سلزي زكبال كله عم مدر لا نيرنا لهلا كم مدر أنتم تاي هم دي الورقة كم مدر كوس أكم تهونس عم مدر هلنا لخال إسواتون برهن خون مالتنا جايبيرون أو شديش مالتك نسرح تشاعر مالتك نعرف فيه وننا مدراوي سماوي نجار اللي كله زي مدراوي له لقان عنا مالتي أم دراوي نجاراتنا له لقان عنا جن وانا كنحزو كندليل قبلنا السو المال دلي مثلا زعلم زياسي ايتدلينا زعلم زياس موتنا هنا سماياوي نجار طرحنا كنحسب زقبلنا يلو ابقدام وصيو زنبر سبالو which is በቃ ሰማያዊ ነገር ጥራህ ለምሕሳብ ግን ክርስቶስ ደግሞ ዓለም ከለኹም ኢሉይ ክርስቶስ ባሉ ዓለም ይነሩ so أنا لجرماني مالتي هذا حنا نزارو لنا أو كله حسابهم كوسخمو هذا حنا نزارو لنا سو كأملاخ لفلا يوم قدينا حاتيات وي نصدقينا حاتيات من قدينا نور لنا نفسرح عند هرمزينا قد شدش سمعت الصراحة تجوارك كله تجوار فازم صراحة سعرك جيرك بالعيلو إكزابير مالتي يا سلز أمر كله خاص شدش سمعت الصراحة
ክትበልዕ ግን ባየኑ መንገዲ ብጽድቂ መንገዲ ማለት እዩ ግን ሕዝና ብዙ ናይ ሰማይ ዘሎ ነገር ኣብ ምድላይ ክንካይድ ከለና ግን ምስ ሓጢአት ተታሒዙ እዛ ምድሪ እዚኣ ዝረኸሰቶ ነገር ኣሎ ሓደ ካብቲ ሓጢአት ዘለዎ ስፍራ ንባዕልና ካብቲ ሓጢአት ዘለዎ ስፍራ በቃ ሴኪር ኮይና ምርኣይ ማለት እዩ ኣብኡ ወላሃለና ኣብታ ምድሪ እዚኣ ኢና ነና ኣብዛ ምድሪ እዚኣ እዚ ብዙሕ ነገር ኣለዎ ምጉድዳ ኣለዎ ትጎዳዳ ኢኻ ሕዚ ንኣብነት ንሰብ ጎዲእኻ ከይትርከብ እንታይ ትገብር ነይካ ንሰብ ጎዲእኻ ከይትርከብ እንታይ ትገብር ነይካ ንባዕልካ ክትኣልን እዚ ኮይ ሰማያዊ ነገር ማለት እዩ ምክንያቱም ኣብ ሰማይ እንታይ የለን ትጎዳዳ የለን ወይ ከዓ ኣብ ሰማይ እንታይ የለን ሓጢአት የለን ወዶ ሓጢአት እንዳሃር ለየለ ከዓ ሕዚ ንኣብነት ኩናት ነምፃሞ ኩናት ኣለዎ ዶ ኩናት እንታይ ምግባር ምቅትሳል ወዶ እግዚአብሔር እንታይ ኢሉ እዩ ኣይተቕተል ሓውካ ኢሉ ወዶ ሰው ሓደ ይቀትል ለኹ ከም ለይኮንኩም ንባዕለይ ከረጋግፅነኒ ሳልኣይ ግን ተስፋ ዝበኒ ነገር ኣብዚ ምድሪ እናሃለኹ ኣብዚ ፀልማት ምድሪ እናሃለኹ እሱ ይርኢ ኣለኹ ይሓምም ኣለኹ ባይዘይ ወላን ኩሉ ዳይተኾን ኣብቲ መቅትታል ኣይተሃሉ ስኻ ግን ትርኢ ከለኻ ባዕልካ ከመይ ኢሉ ኾን ዝገብረካ ስቃይ ላምፀልካ ወዶ ታይኻ ትሓስብ እግዚአብሔር ኣውላዳላይ ቤትኮ ሃምዚ የለን ሰው ካብዞ ዝኒዮ ግን እቲ ቤት እሱ ይሕሸኒ ሞ ነቲ ቤት እሱ ከርክብ كما إيكو قعزل نيلخان نبالخ تدارو مالتي نبي مس منبار مس سراح اندهر تحيزنا اندهر كاينا إجزافير بصدقن بحقن سرحنا سعرنا قعرنا كنبر أو زي مدرحيبنا أو هذا سبتايلو صباح ناو سماي كم تخيل كوين كنبر شي حمدك كم تنبر كوين تلم سراح كبل كلو سمعينا تلم سراح إجزافير ذهبنا تصقايو دحرجن نسرحنا تلمنا نسرحنا لنا جن كم سمان صباح قديفنا نخدو نجر كم زخنا حسبنا كنا قعز علينا لبليو مثلنا صبو قلتلنا كنا خيت لنا عزلو نوس رأسي بدم بجيرن زي حساب زي ونقلت النعيم كله أكيد كافيوتك أوجد كله أكيد كافيوتك أوجد أمدرو على النانا بركان الله كله أكيد كافيوتك بزوجد خاطري سمايو نجاري خات حسب نجار جن أكيد مولو بزوجد خاطري أكيد نخلي سبب تتعمي خمالتك نيكونا حدا سب رونغ زخنا من قد خير خا فيبر كتجورو لودلي زي كيزي بزوجر خاطري أو زام درزيات هاي يكون خان تدلي يكون خان أو زام درزيات فتاوي يكون خان corruption كوسي يكون عندي corruption كو بقى لخوانا حلفا خير خا نبع الخاون بصار ساي وجنون بزوجك ملكع نجرجن كيز خوانا تجبار مالتي زي إن بالله بلا الخاطري سماياونا حسب خات خيد لخاص وكوي زخنا نجر ناوجر خات خيد لخا مالتيو نمدرجن زي تعم كتخون تخليها من على بات هايلش أو توش زخنا نجر كليه كايو اسكي كله كي كابيوت كأوجد كبرت الله كله كي كابيوتنا كنوجد نخيل دينا خا كم سوات متن كي بمولو أوجدنا كنا برنخيل ده يكال ديو أمري هوين خاسي كله يزول زلنا فرقهم بزحهم كزعيلو انتنا مثلا بمولو كي كابيوت كان تيجبر أوجد يزولنا زلوا تاين مقاري جن بس يسوع نمباري عبير سنان نسي زلوا بس يسوع نمبار يكاديو قتلت ياك كمنصم هناتو كنفلطك لسيل جبنا كخالي مبراري قرم مهابي كم دك ساعتين خلن لهم يسنو تمرتنا نغرنا تايولنا زخل نخلوسي بيس كروسوس خم لخنا يصبنا محساس بيس كروسوس نخلينا قطات ياك مالتي بسبات جن اين خل مهنا دكماتاتنا لهم يو نغرنا لسنو تمرتنا بكروسوسي خمينا كنغبر خم كنبر خم نخيل مالتيو بعدين همز مجمرة كابي الخاي خم عداليو مس كروسوس من مربالت أمتايو ميبي علىكم أيفلتن مخنات قص ويقص أدم نام فخوني خلينا إذا يصح لامبوس يسكروسوس أنت هاللي كخول نجار لك كم نام دلنيرنا أمن دقيق صحيح أنا يسكروسوس هاللي نخلينا ونتل من نجار مالتيو أنا يسكروسوس مس يسكروسوس خمينا كنا برهم الجبنا نمهر لنا مالتيو سحادة أي مس كروسوس كنا سلسة ما يقول حسنا هنا سلسة كنا حسكم الجبنا بزي انتنهم ادخل ايدهم تمدراوي نجر كنحرقوكم الجبنا كيل بالمنات اي طعامن برهان صلمات خم لي طعام ماينا زيتي كم لي قالقلو مسكروسوس مسكروسوس كنبرنا نول دمو مدراوي نجرات كنحدك كم الجبنا مالتيونا زي دما قولاسي مراف 3 4 5 6 5 زيت
ስለዚህ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቆተሉ ምንዝር ርክሰት ፍትወ ስጋ خفوق ትምኒት ስስዐ እዚ ድማ ኣምልኾ ጣዖት እዩ ብስሪ እዚ ነገር እዚ እቲ ቁጣ ኣምላኽ ኣብቶም ደቂ ዘይምእዛዝ ይውርድ እዩ ይብለና ማለትና ስለዚ እንታይ ይብለና እቶም ዝተዘርዘሩ ክፋኣት ምድሪ ወይ ደሞ እከይ ነገራት ንብሎም ክንሓድግለና ይብለና ማለት ካብኡ ብመቀጻል ደሞ እዚ ድሕሊ ይኾነ ግን ብዙናይ ምእዛዝ ደቂ ዘይምእዛዝ ደቂ ሰይጣን ንሆንهم መጨረሻ ላይ ጥፋት ከም ለህሊ ነገርና ማለት እና ነገር ግን መጀመሪያ እዙም همز መጀመሪያ ለምግላጽ ነገርናዮ ኢየሱስ ክርስቶስ ምንባር እዚ ነገራት እዚ ከም ደቂ ሰባት አይንخلል መጀመሪያ ባዕና ክንመውት ከም ግበና ማለት እዩ ከም ዝፍረ ብዙሓት ግዜ ልበ 50 30 40 ምናምን ተውጽእ ፍረ ስንዳይ ስገ ምናምን ሓንቲ ግዜ ባዕላክ ተሞይታ ህይወት ብሞት ይጀምር ማለት ስለዚህ احنا ሙሉ ለምድራዊ ነገራት ክንመውተው ከም ግበና ማለት እዩ እና ስለዚህ መጀመሪያ ኢየሱስ ክርስቶስ ከም ለኸልና ክረዳ ከም ልግበና ማለት ኢየሱስ ክርስቶስ ከም ልሞትና ለኹም እዩ ሮሜ ምዕራፍ 6 ውን ሆም ለና ማለት እዩ ሮሜ ምዕራፍ 6 3 4 ከም ቦየ ወይ በክርስቶስ ኢየሱስ እንተጠመቅና ዘበልና ሁላትና በሞቱ ከም ተጠመቅና ዶ አይትፈልጡን ይኹም እምበአርቲ ከም ክርስቶስ በኽብሪ አብኡ ካብ ሞታት ዘተንስአ ኸሙ ኸዓ ንሕና በሐድስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብቲ ናብ ሞት ብጥምቀት ሙሱ ተቀበርና ይለና ማለት ስለዚህ ከም ዘልኩም ቀደም ብዛዕባ ክርስትና ምናምን ቀደም ክርስቲያን ፍለን ወረ በምግራዝ ምናምን ይሩ خዝ ብጥምቀት እዩ ስለዚህ ተጠሚቀና ድሕሪኡ ንብሩ ነብራ እከይለለው ይሆነን ኢየሱስ ክርስቶስ ሞይታይና ሙሱ ተጠሚቀ ሙሱ ሞይተ ካብ ደማ ሙሱ ተላይለ ልብል መልእክት ስለሎ ኣብ ህይወትና ውን ጽፋት ብዙ ዓይነት መንገዲና ክንኸይድ ልግበና ማለት ይኾነ ግን ብትናይ ምእዛዝ ውድ ምእዛዝ ጌርና መጨረሻ ከም ንጠፍ ይነግረና ማለት ነውና ሮሜ ቁጥሪ ምዕራፍ 1 ቁጥሪ 18 ውን አውላልና ንብቦ ቁጥሪ 18 እንታይ ይብል ቁጣ አምላኽ ካብ ሰማይ ኣብ ርእስነትን ዓመፅን ዘበለ ሁሉ ነቲ ሓቂ ብዓመፅ ኣብ ዝኽሕዱ ሰባት ይግለጽ ይለና ማለት ነውና እዙ ላፈለጥና ተሐቂ ላፈለጥና ውን ነገር ግን ዝሐቂ نخحد ون مجرشة طفات بايزوي سومن زبزعباتو بيت كريستيان بتلي بيتل ماتي سومن نصنع ناسوني روع منامنا نصنع نرنا مجرشة مدري كم تطف مالتي مجرشة هم تطف مجرشة لاي سلولو نجارات مولو حدش خم نخون مات مجرشة لاي ناي عمت بزعبا حقي لعمزو حقنا هون لفلوت ونجرجن حقي بالتفاعل المخنات بسهاتون لمهرو تحقون لي قبول مجرشة ጥፋት ከም ልመጽ ይነግረና ማለት እዩ እዚ ብቻ ይኾነን እንዲያም ለዝኽፋቱን አሕሊፍ ይዮም ይለና ማለት እዩ ምዕራፍ 1 16 17 እንታይ ይብል 16 17 ስለዚህ አምላኽ ንዘነውር ፍትወት አሕሊፉ ሃቦም ደቂ ኣንስትዮ ነቲ ናይ ባህሪ ተራኸበን ናብ ናይ ዘይ ባህሪን ለወጦ እቶም ተባዕትዮ ከምኡ ነቲ ናይ ባህሪ መርካብ ጓል ኣንስቲ ሓዲጎም ኣብ ሕድሕዶም ብትምኒቶም ረሰኑ ሰብኡት ኣብ ሰብኡት ነውሪ ገበሩ ግቡእ ዓስቢ ስሕተቶም ከዓ ኣብ ርእሶም ተቐበሉ ይለና ማለትና ተሐቂ እዚ ክንቀበል ክንልወጥ ይንኽእል ኢና ምንተልና እንዲያም ልባኣሰ ክፋኣት ክንገብር ይገፋፈና ማለትና ብኸም እዩ ዝምድሪ እዚ መጨረሻ ቀሪቡ ንብለና ቀደም ሰዶምና ጎመራ ልጥፈት ከም እዩ ዝምድሪ ዝኽልላትውን ከም ሰዶምና ጎመራ እዩ ማለትና ምስ ክርስቶስ ንነብር ሰብ ዝኽፋት ዝክሓድ ከሎ አንቶ ከም ተዘርዘረ ኣብ ቆሎሴ ምዕራፍ 5 ከም ተዘርዘረ ምስ ኢየሱስ ክርስቶስ ንነብርና ንብል ሰባት ሃሊና እዚኦም ነገራት ክንቀጥል ክንኽእለና ማለት እዩ ክንሓድጎም ድሌት ክሊና ነው ኢየሱስ ክርስቶስ ድማ ማእኸልና መንፈስ ቅዱስ ገይሩ ይብለና ስለዚህ ምን ዘራ ርክሰት ፍትው ስጋ ክፉት ትምኒት ስስዕ ዘሙ ነቡል እዚኦም ጣዖት እዮም ክንሓድግ ከም ግበና ምስ ኢየሱስ ክርስቶስ ልማል እዩ መቸም መጽሐፍ ቅዱስ ከም ጳውሎስ በብርቱዕ ዝሰበኸ ከም ጳውሎስ ለክርስቶስ ብዙሕ መከራ ዝተቀበለ ከም ጳውሎስ መጨረሻ ከዓ ስለባዕሉ ጉዕዙ በድፍረት ዝመስከረ የለን ሓደ ነገር ግን ይብል ካብ ዝጎስቆላ ስጋ እዚ መን እዩ ዘድሕነኒ ስጋ እንታይ እዩ ደካማ እዩ ነገር ግን ከዓ ይብል ሓይሊ ብዝህበኒ ብክርስቶስ ኩሉ እንታይ ይገብር ናይ ሕጂ ንድሕሪት እንዳገደፉ ንቅድሚት ከዓ እንታይ ክገብር ክስጉም እናበለ ይዛረብ ስለዚ ሰማያዊ ነገራት ምድላይ ማለት መግለጹ እንታይ እዩ ካብ እኩይ ዘበለ ነገር ሁሉ
مرحق مالتي سنة يزبل نجار كله مجبار مالتي اسكي ميتنا ويقعدنا متحفنا متحف قدس عتنا كنقلص لينا كبرات تخاتلتنا بالتلفزيون مسكوت تكاتلنا تلخون مدب هوب channel متحف قدس مصنعتي ناي تغرينيا مدب دحر حدت دقيقه عتمليسنا انا باخاتكم كنمصينا ابز حزنت نعود لنا مس يسوس منبار زبل مريح زخونه ارست زلوو ميتنا كنقلص لينا دحر حدت دقيقه عرفت وسيدنا نملس مسانا كتصنحون عدمكم فقر أملاخ مسكولاتكم يخون فتواتن دك أملاح بتلفزيون مسكوت هوب channel مدب تقرينيا تكاتلنا زلهم زينا مصحف قدوس مصنعتنا يدحر حدة دقيقة عرفت وسينا تمليسنا متينا لنا اسكي نصنعو زلنا أرستي مس يسوس من باري زبل نؤسر إستات نالعلنا حتوتات نا مززنا خعا ناتمايتنا صنحنا هنا حقنيا فلطت يسوس يبل لعل كبلتاينا ولا نعنا متينا كله اوكي كاب هيوتكا اوجد زبل نعنا متينا كله اوكي كاب هيوتنا كنوجد تخينا فلطت يدلينا يا مستوعد يدلينا ودا ስለዚህ حقنيا فلطت يسوس يبلمو اسكي كله اوكي اوجدنا سماياو زخونه ነገር ደሊና ምስ ኢየሱስ ክንነብር حقنيا فلطت زخونه ኢየሱስ ከመይ ይحግዘና እስኪ አብዚ ተስፍሽ حسك تبنيخ ቆላስይስ 3 ካብ 6 ካብ 10 ሓደ ዘሎ حساب ይዝርከብ بسر እዚ ነገር እዚ እቲ ቁጣዕ አምላኽ ኣብቶም ደቂ ዘይ ምእዛዝ ይወርድ እዩ ንስኻትኩም ሆነ ኣብኡ ክትነብሩ ከለኹም ቀደም ብኡ ትመላለሱ ነርኩም ሕጂ ግና ንስኻትኩም እዚ ሁሉ ድማ ኩራ ምንጽጻር ክፍኣት ጸርፊ ዝሕፍር ዘረባን ካብ ኣፍኩም ኣርሕቁ ንስኻትኩም ነቲ ኣረጊት ሰብ ምስ ግብሩ ቀንጢጥኩም ከምቲ ምስልእቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ንፍልጠት ዝሕድስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ክርስቶስ ኩሉ ኣብ ኩሉን እምበር ኣብኡስ ጽርዓውን ኣይሁዳውን ግዝረትን ዘይግዝረትን ባርባርን ስኪትን ባርያን ጨዋን የልቦን ይብል ስለዚህ ንክርስቶስ ንመስለሉ ኩነታት እንታይ እንተይና እቲ ቀደም እንታይ ነርና አንተ ዘንበብኩ بسر نجرزي كنت عملاق أبتم دك زي مئزاز زين إذا سبات نيرنا قدم كريستوس مؤمننا قدم مسحف كريستوس مفلاتنا زين إزاز سباتنا نيرنا دحارجن حججنا يبل نسخاتكم إذا خلوا دما كورا من نزار كفاءات صرفي كابا خاتم يرحق انتايو قدم تسعرفت نيرنا لو مجن تسعرفت يكون كونا يقبعنا مالتي ما أز ناب كريستوس مسمسعنا نو كريستوس قويتاينا مس آمناسي تسعرفت يكون كون كم زي يقبعنا نتعرقيت سب دما يبلو تعرقيت سب زبلو ينوي تتسعرف هاي زنبرسب اتحماي زنبرسب اتنا علماوي نجر ناقبر زنبرسب السو أرجيت سب يبلو حدش سب كينوي إذا نجر زي زوجد سب كريستوس تولد سب كريستوس آمن سب حدش سب يمالتي سلزي بقولي حدش سب زخون وسبات دم أنت هجبروا له تزعرف تخون يبلون حميتي نا عنتو النابر نالهم سوون النابر ناينابرنا حق أملاخ زحلو حتى زي جبرو تجبرون تناسيهم نابقيتها بنسازم لسوسبات كن كون كم زكبأنا
يزنقرنا حدش سب كله زي عين السب كم زخانة مسيس خاتم دما كريستيان معناته يا أحزابون كتحساسوي يقول له من قد كريستيان زخانة خا زبالة معناته حسود كزاربو كتحساسو كم زي يقول له ينقرنا معناته زي كريستيان بحريتاتهم نقرصهم زلنا حدا كريستيان زي كبر له كله في الصوماتنا نقوروينا يكوننا نبل زلنا كم تزبرنايو بزكاء على زين كبر يقبعنا انت زي خيرنا حجزنا اي ክርስቶስ ግን ናፍጽምና ክንበጽሕና በክርስቶስ حجز ናፍጽምና ክንበጽሕና خلينا ዳስዋይ ጳውሎስ በድፍረት ከምታነ ክርስቶስ ዝመስልኩን ንሳቶምን ንዓይ መስል ድፍረት ይመስል ግን እዚ ድፍረት እዚ ዝተረኸበ በክርስቶስ ብዝረኸው ኃይል እዩ ዳስዋይ በክርስቶስ ሁሉ ይኽእል ዘለ ማለት እዩ ጽቡቅ እሞ ክንቀጽል ስለዚህ እዚ ካብ ኮነ ተስፊሽ እንዳይናል ኸጸኒኻ አረጊት ሰብን ሐዱሽ ሰብን ናበል ኸጸኒኻ እዚ ቅድሚ ክርስቶስ መقبالنا በኃጢአት ወዲቅና እንሃለናን ክርስቶስ ነቲ ንኃጢአትና ዋጋ ዝኸፈለ ስለ ኃጢአትና ዋጋ ከም ዝኸፈለ አሚንና ንክርስቶስ ተቀቢልና ተጠሚቅና ሐዱሽ ፍጥረት ክንኸውን ተለናን ኣብ ክልቲኡ ዘሎ ፈላላይ كلونا زقبو ناي هيوت مرح كلونا زقبو كريستياناوي هيوت يخا نواقع خمس يخا حدش سب كنقول تلنا just personalize كنقولنا كلنا أرجع داويت نيور حجي حدش داويتيو لك عدي قدمي كريستوس مفلاتي قدمي متأمقي قدمي كريستوس ناي هيوت هي مدحن غيره مقبالي أرجيت نيره كامن استولدكو كاب أدم بحاتيات انتاي زخونكو ستفاخو نجرجن بكريستوس كعنت هاي خوينا حدش كوينا اللهم اسكي حدش هيوت بيسوس شيف حدش هيوت بمن يدركه بيسوس يو اسكي هايلش حدش هيوت بيسوس انتهي مالتيو كما حدش هيوت بيسوس رخيبنا كما الكريستيان حدش هيوت بيسوس كما يركب صبعتي معناته حدش هيوت لنا له ግን بين يهونن بلاس يسوس معناته تحدش هيوت كنبر نخل بيسوس يمالتي كل ነገር كنبر خم نخل معناتنا ኢየሱስ ክርስቶስ ሙሱ ኣብ ንነብረሉ ግዜ حدش هيوت كنبر يدلي مالتيو حدش هيوت كنبر يدلي لأنا برخت لخالوت برخت لكريستوس ونخبر مالتيو بو مخنيات مالتنا قدمهم نفلطوا بيت قدم مصحف قدس خون فلط اسرائيلاويان ابلو غزي كيدان እግዚአብሔር ልኩኩሉ التحاري محور سويوم احنا ون خزاو زللنا يسوع ክርስቶስ ንክንውክል حدش نبره بمنوار لكنوكل يجبرنا مالتنا يسوع ክርስቶስ ማንነት ክንገልጽ امباسادور ክንኸውን حارينا مالتنا كم تحارنا بزح قطرات نيو حدا خلته ብቻ كنب حدا او قدامي بطرس معرف خلته قطر 9 تخم زيبل نسخاتهم غنا دغنت تي كاب صلمات نابتي زغرم برهانو زوعكم انتي كتناغرو حوري ولدو ناي منግስት ካህናት ቅዱስ ህዝቢ ጥሪት አምላኽ ዝኾኑ ህዝቢ ይኹም ይለና ማለት እዩ معداليو እግዚአብሔር ናይ ባህሪ ከነሪ መሪጽናይ ማለት እዩ ኣብ ቆሎስያ በዓሉን ክንረከብ ከምንታይና ምንታይ ፀውዕና ካብ ጸልማት ናብ ዝገርም ናብ ዝገርም ብርሃን ፀዋዕኩም ይለና ካብትና ጸልማት ካሊውን ኣብ ቆሎስያ ምዕራፍ 3 ቁጽሪ 12 ቁጽሪ 12 እንታይ ይብል እምባርሲ ከም ሕሩያት አምላኽን ቅዱሳንን ፍቁራትን ኮይንኩም محرت لبي لوهات حتى عقل من لبوس يلنا نجر جن كم حريات أملاخن قدسان فقراء خونهم مات سلزي التصوعنا النتايو لخالي السبات التصوعنا سباتنا ما سلزي نجر جن زخول نجبر ده أين جبرن لون كن جبريو زابيل نجرنا له مهنات تايلل تصوعت بزحات يوم حريات جن حديت يوم خمل لنا مال تصوع بزحي نجر قلت سنة حريات كم لخونا ينجرنا مالتينا أو زي تصوعنا بايزوي كنفرح يبلن مخنياتو ابروميس انت يبل ابرومي معرف شمونته مات نغزابير قال كاب احنا نغورو بزح مقصر لويلي شمونته 33 انت يبل نتوم حريات املاخسي زخصم منيو املاخيو اتي ززرقوم يلنا ماتي سلازي غزابير دعر حارينا خوينو بو هيوت منبر ما نكسغنا يولن مخنياتو او حدش هيوت امنورو الغزي كروسوس مسانا سللله مالتنا ازب مختال ايو انغلاوس يا باولوس ازي هيوت زي نورولنا له مالتي سلازي تا عينت او قولسي مراف 3 التجلصنا مالتي
أقولسي مرف سلسة كاب عسرت خلت جميرنا قدم نشتم بيوية كأوجن تايلول فقرات كونكم مثلا محرات لبي لوهات تحتنا عقلي تعجس لبسو نلحقكم إن تتصوركم اتحادة كاب تي حدا كسي انت اللي هو يقر تبعهالو كم تكرسوس يقر زبالكم نسخات خمون قامو يقربوا له مع سلازي زم نجار زيوم أهيوتنا كنركل كم جبنا ينقرنا المات نجارجن هم توهلا حد شوت بكرسوس للتوالد نجار زيوم كنجورم نخل بس كرسوس بيتشا تتطابقنا أيوم مالتنا وزي كنجبر كلنا همزو ما تيلو الخول لخلوت برخت نخوننا لا لو عناون دستنياتات نخوننا مع سلازي إذا بيتشا خونن أهيوتنا زم نجار زيوم يقر كنول كلنا بتعم تحتات كنخون كلنا عقلنا تعجس لنا سبات كون كله قوز العقل إن تنبيت ما في السائل قوز العقل هيوتي اللي قوز العقل وانجيل اللي إذا كنجبر كلنا تو أنا ندول هيوتك كنقتل كلنا سباتون زيريوم كروسوسن كختول يمورس مالتي كاب هيوت اللي علي كاب تكبر اللي علي من النجار سليلي لا مالت سلزي بيسوس حدش منوار كبل كله زيو زي المغلظ يا سلازي حدش هيوت نركب بمنيو بكريستوس حدش هيوت انت دا بكريستوس ننبر خوينا خا كنورو زغبنا خمي عينت نابرا مخانو كريستيانو نابرا يقمطلنا حجي هايلش كقمطلو يكالدو اي كالي بكريستوس كن يكالي حجي كنغورو تصوعنا دو هو تصوعنا كنغورو يغبادو هو يغبا ግን ንገብሮ ለና ዶ አይንገብሮ ስለዚህ ከንገብሮ ተቆይና መስማን ከነጣማጣም ይገባና ምስ ክርስቶስ ከነጣማ አይገበርናዮን ማለት ምስ ክርስቶስ አይተጣማጣምናን ማለት ነው ምስ ክርስቶስ የለናን ማለት ነው ካብ ክርስቶስ ርሒናለና ማለት ነው እስቲ ስለዚህ ክርስቶስ ንጣማጣም ክንብል ከለና ሰብ ግር ክብሎ ይኽእል እዩ ክንሓቅፎ ድዩ ከነጣማጣም ክንብል ከለና ምስ ክርስቶስ ዓለም ፈተና ተምሰልና ያልክ እንዴ ብዙሕ ዘብህቅ ነገር ተምሰልና ያ لك عندي نسجع زتعمو زبرة وزمشو زمسلو نجرجن حنسا ناي كريستوس إيدن تحرحنا يموت إنجلنا كاب كريستوس نخينا في الله ناي عالم زبولو نجارات كلهم تاي كن جورم كن خدلنا إجنور كن جورم كن خدلنا أزي كن جبر خاء أبكدمي أملاخ بس أولاد كل جزء مقرأ كدليو سجع كنا دخما يجبأ مناتو سجع دكام عندها تصاي دكام زامرتو صليو وده فتنا كيت أتو صليو كبارتلو كستايك جبر سلزي خالص سكاس سلزي شنفهم تايقينهم وديكم سلزي من تمتام كنا قلت لنا مس كريستوس أني عخام خات مس كريستوس أني عخام من بعد بصالوت مرخاب كريستوس بصالوت مرخاب بقالو مرخاب كالسي أيقونا كالسي نسنس تي بدرا كالسي مالتي سلزي بحدش هوت بيسوس كابلنا سلزتاينا قصي لكم مزخل أبزام درزي أسكع النبر زلنا بز حدش هوت زي كم يكن نبر يقبأ ز حدش هوت زي كن نبر كلنا خان انتهى عينت بركة نخالقت نكريستيان نعناو نظام درون انتهى عينت بركة كنخون نخان اسكتشي حساب زلك هذا سب انقدي حق انيا فلتتنا أملاخ انتليو ناو كرسوسي زمزق نبلنا نا ياو مسمز أخ أسوق قبل نتي زرخوا نجر نكادي خان عب كرسو مس كرسوس تعرق مو دهان وزعنا وده يمسكرينا حدا جزء تايب النيرو إيجار مكا كرسوس السيلو نخل لنتنا يتسمى معنيلو نخل لنتنا كرسوس مسرخو نخل لنتنا يتسمى معنيلو أكلات سوينا تزرزر نيرو تايل نجأجار يتسمى معنيلو مالت يساقي مثل جن نجأجار يتسمى معني نكلا يتسمى معني بالنيرونا إذا سبزي جأجارو أبزي خون مقبتات يج أنا نقنيرو مريض ومبلع جميل الله مالتي عندنا كلا ليتون مستا يستيو مالت مستا يستمو كلا ليت فيلهم لجبر بمستقعد تفلت أيونا السلا قريفو ما يمستا جميلنا ده كل كريستوسي ني كل أنت نيتسمع معي رأي تسمع معي نص رأي وجالس إيه رأيه بالنيرو السبزي مالتينا بكريستوس تنبر كلها كل مالت كل تي من فساوي زي أنا قلت راح يخونن تأكلنا ونيو تأكلنا ون بعلو
يسمعنا يحق نمزرا مالتينا سو حزي أوزي أو كريستوس زنبرة سب نكريستوس بتكل تتمات أمسب تاخ جبر كم زلوا أبا قولوسي معرف سلسة مالتيو عصر تحمش تجميرو سك عصر شو عتاب زلوا كان رئينا كم زيبل سلام كريستوس كأ قبل بخم يجزع نزي بحادة سجا تسويهم أخمو مما صوت تكونوا مسبلة عصر شدشته بمزمورون وداسين منفساوي كنا نحر هديهم أستمهروا معادون بلبهم بسجا بسجا نعملاخ نازمركم قال كريستوس بكل طبع ملؤو بكل طبع ملؤو يحضركم بقال خانة ويس بجبري اتجاوروا زبالة كله باسم قويتنا يسوس جبروه بقوا خان نجزاوي ربو أمسكنوا يبل እንግዲህ ምክንያት ክርስቶስ ዘነብር ሰብ ከማይነት ናብራክ ከነብር ከም ዘለዎ ዛት እክስያ ማለት ነሽ ታኒው በጣም ነሽ ሰለስተ ቁጥርታት ያለው ነገርን አንቢብናና ኢየሱስ አው ልብና ከነብር ከሎ መጀመሪያ ኢየሱስ ክርስቶስ አው ልብና ከነብር ይደልዩ አንተ ዝተጸውዑ ብዙሓት እዮም ዝተሃረዩ ግን ውሑዳት እዮም ንምንታይ እቲ ጻውኢት ክርስቶስ ሰብ ስለዘይቅበል እዩ እምበይ እግዚአብሔር ንኩሉ ሰብ ናይ ምድሃን ትልሚ ነዎ ተህሪያሲ ካብ ናይ ሰብ ድሌት መሰረት ዝብገስ ይምበር እግዚአብሔር ንኩሉ ይጸውዑ እቲ ዝተቀበለ ግን ብዝተቀበሉ ልክዕ ተሃሪዩ እዩ ነዚ ተቀበሉ ብስሙን አምኑ ولدو خونو مسألة هاوم يلو نزل تقبلوا يو جن إخبار تي صاوعت جن خلو يقرب كم زلوينا نري لنا أنا سلزي يسوع قبل بنا كنا بريد اليو تحدى ما جمرنا نجار يسوع يفوتنا يفكرنا يو كم قبل بنا كنا بريد اليو مالتي إذا جن تباب أملاخ من تا أنتو بزعات تبابونا وريلنا أنا تباب أملاخ كنا مهار كلنا أيو إذا تباب كأمن تا إنه أو قالوا حزنوا دقاق منا ناوينا نخلنا مالتي ناوك أو قال إخبار كن ملس كلنا إذا نرك مال سلزي نخبار أملاخ نرئي له من قدي نكرسوس يسوس كم زفكرنا نرئي من قدي إذا هذا كم زخانين عاوز عصر شدش هزون بس عبام مزمور يزارب من بس هاوك إنه تقاني يبلنا وادو تايبل عاوزي من بس هاوك إنه حد هديهم أستمهرون معادون بمزمور وداسي يبل مالتي سلزي هذا ناو كرسوس ما تأسف بنقرأش الله سيطان كان ممود أو سماي نايز ماري أقول كلوسي نا سجمر كفت أركالو إخبار ني نعملكو نوداسي إخبار بزجبا كبري نكمره زتفت أرى فطور كم زخانة تاريخي نقرنا أنا زفتور زي إنجدي كود خلو هزوي وريدوستي لتحاول باور مالتي لازم ندرس زي موسيقى حوسب سبي خوينيو حوسس سيلوينيو تي نخبار كبر زجبا أنا قر عينو نخبار كبر زي جبا أنا قر عينو كم مفلاي أولا أبيو مدرينا نينا أو زين تايب لنا بلبهم تجورو بلبهم تقانيو بلبهم زمرو إلو ينقرنا إن زمركم لكريستوس قال كريستوس بخلو طباب ملو يحضركم يقول سلازي زماري بملؤ وي مالت منفساوي زماري كون كلا وين نخبار كبري كزمر خيلي عزينا عبنا السبات كزمرو نري فطور يزمر الله فطور نصبن بفطور يخبر الله قافة عريه له أم مالتي إذا كاب درفه في الليل سخ همزلوالكي همزلوز أخي أير أنا نعمل بالنجارة أي تزعفن نسبات كزمر ولا نمنتاي مالت كان مالت إجزابي روزي قدسات صادقات إلو بزقات يلوم لمدوم هزيوم بزحات سبات الله مزعف قدس جن نقوم كزمر أيرانا ولا ملعك تزمروا دك سبات يزمروا نمنتاي تزمروا نكبر إجزابي تزمروا مالت نتزقبو سلت موسيقى نابا إيكوش دناني هو مالتيو ناو إجزابيرن ناو زوفانون كمقعة نعناون نلبنا سلام لفترنا نجار كقون على ومالتيو جن مالت فوق زماري مالت قدمي نابنت هذي قد متعت الله مزحف قدسنا تزحفوا بمزمور لقلته نيونا عاوز تقول لنا مزمور نابنت هذي مزمور داويت هالو إخبار قاسا يوزق ولا نيب الليل قالوا عزيزي نابا إلى ملاختك ناقزابيرن تراح إلى ملاخت مالتي كعوز أيجن بقت مملكون تقميتهم نيو بقت مملك تقمتوا مزمور تاعت علوينا جن مزمور مالت جن كريستيانا زمروا أيوه كريستيانا زمروا أيوه يبلن ما أوز مالتيو إزي مزمور إزي أبولي كدان كقون خيليو أحدش كدان كقون خيليو بنقرأش لا أبولي كدان مريم حفت موسى كبروح إذا مزمور كم ناموسى مزمور
ልባሃል አሉ እንደገና حدش كده መጽናውን ነፍሰይ ንአምላኸ ተዕብዮ መንፈሰይ አምላኸ ባህ ይብለኒ ላግ ቅድስት ድንግል ማርያም ክዝምር ከለና ንርኢ ዘለና ማለት ይና ዋናው ግን አብዝ ትኩረትና ክንገብሮ ዘለና ነገር ንእግዚአብሔር ክናወድሶ ከለና ንእግዚአብሔር ክናክብሮ ከለና ንእግዚአብሔር ክናምልኾ ከለና ንባልና ናብ እግዚአብሔር ላቅርቡና ንካልኦ ሰባት ከዓ ናብ እግዚአብሔር ደምጹ ክኾኑ ኣለዎም ህይወት ዝልውጡ ክኾኑ ኣለዎ ዳትመስ ክርስቶስ ተኮሪዮም ክኾኑ እዮም መዛሙርትና ማለት እግዚአብሔር ለአና ዝገበረልና ግብርታቱ ዘተኮሩ ክኾኑ እዮም ሓደ ግዜ ሓንቲ ሓፍትላ መስከረታ ኢላ ብዙሕ ሰብ ባይዘይ በመዝሙር ናብ አምላኽ ይመጽ መዝሙር ሰሚዑ ናብ አምላኽ ናብ ክርስቶስ ይመጽ ብዙሕ ሰብ ኣለና ሓንቲ ሓፍት ታይላ አብሉ ኾነ ቦታ ኸይደ ህይወታ ክትምስል ከላና ኮፊለ ንሓለኹሲ ታይ መዝሙር ሰሚዓ ኢላ سمي كصواع كلوسي أو كركبي زبل مزمور سمعي لا أنا دحين نتكركبسي حدا جزي نفتي يخيد مزمور زي مزمور علونا سمي كصواع كلوجن أو كركبي له يزمروه زيهم سبات حميلو برجت أني خوينو أنا سرجت أني مخان أبي النسي بما تفتفي بالله زيهم هم يجيرو برجت أني خوينو ميلا كمر مرجميرة مزحف قدس كمر مرجميرة تحكون ترديوني دحر لك مأماني دحننتي ارغصኛ ኢሉ ጎሩ እና በዚህ መዝሙር እዚስ ናብ ሐቅ መጽኢላ ተመስክር ከላይና ሪናና ዋና ነገር ታዩ ኣብ ክርስቶስ ሙሉ በሙሉ ኣብ ነብረሉ ጊዜ ሕዚ ኣብ ከምቲ ተነገረና ማለት እዩ ኣብ ኢየሱስ ክርስቶስ ከነብር ከለና ሙሉ ህይወትና ንኡ ሳሚት ምግባር እዚ ንኡ በመሃብ እንደገና ኸዓ በቲ እንነብሮ ህይወቱን ታይ ክንገብር كن حجوس هذا جزء كريستيانات بقى جزءهم همزي زنوحة حزن تنياتات زيج النقو جلا إلهم يوم سبات أنتم لقارو جد وهنو نجار تايو بكرسوس عمنا نبر اللقوان بوش تناون كنحدث بدجناون كنبر بكل تيو إجزافير أما شاتشلنا يونانا لك كم تزبلنا يو نعوه سدو وسينا كنبر إجزافير حاجزنا طبعا ስለዚህ ኢየሱስ መንባርክ ነው ተለና ምስ ኢየሱስ ከነብር ተኾይና ዝተለወጠ ህይወት ከሎና ከለሎ ዝተለወጠ ህይወት ከሎና ተኾይና ኸዓ እከይ ዘበለ ሁሉ ነገር ካብ ህይወትና ታይ ክንገብር ይግባእ ክነርሕቕ ይግባእ እከይ ዘበለ ነገር ሁሉ ካብ ህይወትና ክነርሕቕ ኸዓ ዘኽእለና ክርስቶስን ጥራሕ እዩ ምስ ክርስቶስ ብክርስቶስ ብልተቀየርና ኸዓ ሓድሽ ህይወት زي نبر أرجع زي هنا زي تلمده كابتس تلمده فلي زبالة قدمي كريستوس مقبلنا إن نبرز نبرنا نبران تحل كريستوس من مقبلنا كله الناس جبوا نبران تكون كله أوتوماتيكلي كفالة لك كله أوتوماتيكلي كفالة لك كله منياتو قدمي أب عالمنا نيرنا نا عالم نجار كلنا نكبر نيرنا سمايا وهيوتون عين فلت نيرنا بسرون أبز علماتنا نيرنا كابز علمات نبرهن مستشجع جرن تايدو أستدروا كوي معرري و السلامات نقول عزم سدروز نورنا سدروا نبرهن سدر دينا لا يكوز خنا سلامات تسنحمو درجف قف لها الخاق أسلا لها لا فتش خاطها تركز عزل لها مريت منامن يا صو قاتامي حلف في الخبرهن مساس حقاقة everything خايز كاير ملوك نعتوي لها دفرت كله كايو أستدرها سرعة كله أيو سقات أيل وكان كي تودق the same مالتيو كابنا حاتيات بارنت كابنا حاتيات سلامات وزينا بيسوس كنبر حدش هيوت كنحس كلنا حدش يتغير هيوت حدش يتغير معنات حدش يتغير بحري كلنا يجبأ زبل ناي مصحف قدوس حسابنا نزنعنا مزينا مس كريستوس كان منبار بالعلي زتعم مس كريستوس كان منبار بالعلي زسمع مع ولا حدا يلا لايك عن توجي تولها التونرات which is simple قليل ነገር ይመስል ግን በክርስቶስ መዃኔሽን ሁሉ ነገሬ ተስማዕ ምዕኒ ዋላ ንጨጓራይ ها حق خاسي قارين تاين يبل داويت برهانين مبراتين نخسدر ونسي تاي قبرانين نقوع زي نختلم نخيقر ونسي تاي قبرانين حقزاني صون everything نقول نقرنا زمتشو السم السخون خاعيو تاي خون زخل كالوتون بعنا تماريخهم ناب كريستوس كموصو زخول هيوتنا ايو زمهرهم هيوتنا اي خا نبزحت ناب سماياوي هيوت ك انفايت كونو نخالوت زعدل نزي كنقبر እግዚአብሔር አብዚሑ ይባርኸና يحجزنا خا እግዚአብሔር ከዓ ከሕግዘና ምሳና ከውን ታገሪ ቃላት እዩ the only thing ዝቀርታዩ ናትና
ድልውነትናትና ፍቃደኝነት እዩ ዘድልሞ እዚ ክንገብር እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ይحግዘና ምሳና እዚ መደብ እዚ ምሳና ኮይንኩም መጽሐፍ ቅዱስኩም ገሊጽኩም ተጽንዑ ዝነበርኩም ኣብ መላ ዓለም ትርከቡ ክርስቲያን ደቂ ኣምላኽ ኩላኻትኩም እቲ ዝነበረና ናይ መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ ግዜ ስለ ዝግድበና ኣብዚ ክንኽንብቶ ኢና ወይ ከዓ ኣብዚ ክንዓጽዮ ኢና ነገር ግን ንስኻትኩም ኣብዚ ከይተደረብትኩም ኣብዚ ከይተገደብኩም ጥልቅ ዝኾነ ናይ መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ እናገበርኩም ምስ ኢየሱስ መንባር እንታይ ማለት ምዃኑ ክትጣዓሙን ክትፈልጥዎን ንዕድመኩም ስለ ዝነበረና ጻኒሒት ስም እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን እዚ መደብ እዚ መደብ ሆፕ ቻናል ኢትዮጵያ መደብ ትግርኛ እዩ ኩሉ ግዜ በዚ ሰዓት እዚ ናይ መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ ናባኻትኩም ሒድና ንመጽእ ሕዚ ነጽንዖ ዝነበርና መበል 11 ትምህርቲ እዩ ምሳና ስለ ዝነበርኩም ጎይታ ብዙሕ ይባርክኩም መደብና ብጸሎት ክንዓጽይና ጭጭ ጸሎት ግበርልና እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ مسخ منبار طعميو مسخ منبار زحشيمو أبيتكا بركة سلالة أبيتكا سلام سلازلة أبيتكا متسنين عسلازلة أبيتكا هيوس سلازلة مريضنا تغتينا ينامو سلازي حفرنا أبتناتكا إكزابير أملاخ أخناف سلات عقبنا نتي سحبكنا هيوس نمسكنك لنا إكزابير أملاخ قويتا سراويت زي هيوت زي خان بزحات مكناتهم همزي تزهربنا يوم اتهم صوعات بزحات يوم اتهم زحاريو جن وهدات يوم تباهلو تزعيفو يوم موقيتا يمعري እግዚአብሔር አምላክ ቆይታ ሰራዊት ሰባት ሁሉም ናትካ ጻውዒት ሰሚዖም ናፍትናትካ ደንበ ከመጹ እንደገና ሰላም ክረኽቡ ዕረፍት ክረኽቡ ህድአት ክረኽቡ እግዚአብሔር አምላክ ነቲ ተሰማምዐ ንምድርን ንሰማይን ዝኾን ህይወት ክረኽቡ ነዚ መደብ እዚ ንዝርኡ ንሰምዑ ሁሉም በሰማይ ስራ በክርስቶስ ኢየሱስ በዚ በረከት ዝተባረኹም ንልምነካለና ክብሪ ኣብ ሰማይ ክብሪ ኣብ ምድርን ኣኻ ይኹን ስለዝገበርካና ሰናይ ነገር ሁሉ ተመስገን ዝኹሉ ንልምንከለና በአብ ወልድ መንፈስ ቅዱስ አቢልና አሜን